شما میبرن خورین الان نشتی کل مره دینین با ما ای انغراق کشستان انا بیدم به یاد ایتم از سواری دکفته یادش بخیر اون موقع که اما قبل از اینکه بشیم بجار اما گاو و اسب و گمیش و مادیانه اشنا آوردیم های بگودیم آقا ایت روز صبح آقا جان بگم اسب تو سوار بو پسر منم گاوانه حتی کار فرنم حرکت بکنیم بایم برای کشستان یا او را بزنیم بشیم رسول غرخچی غرخوی آقا من اسب سوار بوستم از تیواله با من بیرون بیدم اسب حرکت نکنه هرچی انا فکرشم آره دینم حرکت نکنه دینم ان تیواله درون افندیره آقا چرا افندیره بره ان تیواله هم دقیقاً اندازه اسب آقا های بیدم فندیره آقا ایور بیدم او اسب کرد دکفه تیواله دونسه من جور نشتم بره تو نوی آقا جان ایت لگن جوی داره اون تیواله درون جایسه آقا ان اسبم خواهی بوشه اون جویا بخوره تو اجر موقع ان اسب سرج اگه بخوای وزیر بنشین وکیل بنشین شاه بنشین اسب حالی نیه دکفه بدرون دنبال اون چی اون لگن جوی اسب دکف تیواله درون جای ما حتی بکنه خاصه من تیواله جو بازوره از عرب بکفتم ایت سیاست کویسا بکفتم سیاست کسر ان سیاست تا بیدیم بکفتم خاصه گاز دوگود می ایپل کا بکن بره آقا جان بیرون بابا ای آقا سر صبح تو تی سر چرا اسک سر بنی آخری بودم آقا جان سگ جی اسب مره بگدی اویه اصلا شما قضاوت بکنی تقصیر من دارم تقصیر آقا جان داره یا تقصیر اون لگن جوشینو یا تقصیر سگشینو یا تقصیر اسبشینو شما قضاوت بکنی آقا حالا که صحبت اسبو ما دنیا خاطرات دارم من اسب مره ایتی از دوشان دیخوایم شمیره بگم سابق اما که خواستیم بشیم مدرسه اول با سر صبح بشیم ایتی کلاب بجار بکشتیم بعدم بشیم مدرسه چی داستانی داشتیم یا من آقا جان میشیم گفته که شما اسب مره نمیسی بجار بکارینه اسب حرام گوشته خیر و برکت می بجار بره حتما باید ورزا مره بکارینه خلاصه ایتی صبح آقا جان ورزا وسط بشو امی اون طرف بجار منم اسب وسطم آقا جان نانسابو بشم آن طرف بجار آقا بیدم اول سر صبح بره های ایرج دورج بکشتم بیدم مرا خواب بگیفته بگفتم حالا که هیچ کس های نسه میره زی بخوشم آقا ام مرز سر ایتا پشت سرچینه بنم میره درازه بوستم اسب کاولا باوردم اون مرز جر جزم ایتا پشت سرچینه فگودم اسب ره اسبم خوره بخوره اسب گردن لافنده دوستم میپاچه آقا بخوفتم خره پر بخوفتم تو نگوی ایتا سکر آیا ارزنه شو ان سک وقتی که اره برد دبوس بشو ان اسب تو انه بیدی رم بکود دی بره اسب رم بکود اصلا انه لافن می پاجا دوسته خو کابل بکن آقا اسب بودوب دکب اصلا معنی دنبال مرا فکش زنم با ام مرد با اون مرد آقا یک راست مرا برد خانه بیدم آقا جان جانب نازم ایتی بوره داره های ایسی ایز مرا فندیره ایز اسب فندیره آقا انچی آقری آقا اسب لافن تی پاجا چگونه بره چون دنین دی اون موقع باید چی اتفاقی دگفه حالا هم بماند خدا هیچ کسر همچین چیزی مقرر نکنه بره هیچ که بلای همچین کسی سر نمونه